السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين۔ أما بعد، دم جنگ بابت کہ آپ سرا دم بجنے و سمجھے، آئی پدا مریض ءَ بدیے۔ اشیں کہ اے بابت ایک حدیث کیت ایں، حدیث سند توکا ضعف ہستیں، حدیث توکا ایک راوی ضعیف ایں، یعنی رسول صلی اللہ علیہ وسلم چہ ثابت نہیں۔ لیکن اے بابت یک اثر ایں کہ عائشہ رضی اللہ تعالی عنہا چہ، سمجھے کہ عائشہ رضی اللہ تعالی عنہا، اے مصنف ابن ابی شیبہ توکا اثر کہ أنها كانت لا ترى بأسا أن يقرأ في الماء ثم يسقى المريض أو يصب على المريض۔ کہ عائشہ رضی اللہ تعالی عنہا اے چیزی توکا ہچ وڑا سمجھے، گوشتا مسئلہ ای مان ای نیست کہ یک مردمے سمجھے قرآن بوانی سمجھے، و آئی آپ سرا دم بجاں، پدا آئی مریض ءَ بدن کہ مریض وا یا کہ مریض سرا آپ ریچگ بباں۔ تو آ گوشن کہ اے بابتا عائشہ رضی اللہ تعالی عنہا گوشتہ کہ ہچ وڑیں مسئلہ نہیں، چاہیے اثر صحیح اثر و ثابت مصنف ابن ابی شیبہ توکا۔ باقی اشیں کہ رقیہ سمجھے اور اے نفث سمجھے کہ مردم آپ سرے کشی دو قسم چونکہ اہل علم بیان کتگا۔ آ گوشن کہ یک اشیں کہ یک مردمے ہما کہ دم کا آپا، یک مردمے بگوشی من ہمائی دما سمجھے، ہمائی ہما توک کہ آپ توکا من دم رواں، آئی چہ من تبرک حاصل کراں، تو اے لا شک کہ حرام و شرکی، پرچا کہ رسول اکرم صلی اللہ علیہ وسلم چہ علاوہ دگہ کسی آثارانی سرا تبرک جائز نہیں۔ سمجھے، وقتی کہ یک مردم نیت ہمیں بی کہ من صرف تبرک حاصل کناں، ہمیں مردم سمجھے دم سرا کہ ہمشی جند دمیگا، کشی دم، جند دما اثر ایمان و ہمشی جند ہمیں تبرک دو توکانی ہمیں چیک آپا کپاں، سمجھے دمے، اشی توکا تبرک و برکت مان، گو اشی توکا لا شک کہ حرام، جائز نہیں اور شرک یک قسمی۔ لیکن آئی دومی قسم اشی کہ سمجھے، آ دم بکاں آپانی سرا، آپانی سرا بوانی قرآن مجید، آپانی سرا قرآن مجید وانی، ہنچو کہ سورہ فاتحہ یک عظیمی آیتی اور شی یک نامے ہم، ہنچو کہ شی باز نام، یک نامے الشافیہ ہیں، سمجھے؟ تو الشافیہ ہمشیں کہ شفا دیوک، سمجھے؟ اللہ تبارک و تعالی چہ حکمہ، یعنی چاہیے چہ مردمہ شفا رسی، یک نامے تو کہ الشافیہ، یعنی کہ الشافی۔ تو اے بابتا مثلا کہ قرآن مجید سمجھے، اے آیتا بوانے، سورہ فاتحہ یا کہ بوانے، یا کہ قل اعوذ برب الناس، قل اعوذ برب الفلق، یا قل هو اللہ احد، اشان بوانے و دم بکنے، سمجھے، ہمیں قرآن برکت واسطہ، سمجھے، یکے آپاں سمجھے استعمال بکن تو بوا اہل علم گوشن پرشی ہچ وڑیں مسئلے نہیں، چونکہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم چہ ثابت ہے کہ آہی وپسگ وقتا رسول اکرم صلی اللہ علیہ وسلم سئیں قل ونتگاں، قل هو اللہ احد، قل اعوذ برب الناس، قل اعوذ برب الفلق ونتگاں تے و دستانی دم کتا و پدا و دست وتی جانا سمجھے لگاشتگاں وتی دیما و جانا بر مشتگ مبارکینا سمجھے اشیا چہ ثابت ہے۔ تو اہل علم گوشن کہ لہذا قرآن وقتے کہ وانگ بو، جیسے کہ سورہ فاتحہ ہیں، سئیں قل شاید کہ بوانی تو آپ سرا دم بکا، اشیا ہچ وڑیں مسئلے نہیں، اشیا مردم وارت کن و آ گوشن کہ اے نافعین و مجربین تجربہ یافتیں چیزے، پرشی مسئلے نہیں۔ لیکن یک مردمی صرف ہمیں واسطہ ہما مردم دم کنوکا سمجھے، دم کنوک سمجھے، چیا ہمیں یقین بکن کہ مثلا دم کنوک وجہ چہ آپ چے باں، یا کہ معززیں شخصے، یا کہ افضلیں شخصے، یا کہ محترمیں مردمے، ہمائی وجہ چہ من شفارسی من چاہی تبرک حاصل کناں، تو لا شک اے حرامیں، شرک یک نوعے، پرچہ کہ تبرک بہ آثار نبی صلی اللہ علیہ وسلم جائزیں، آئی چہ علاوہ دگہ کسیا جائز نہیں۔ اللہ علیہ وسلم زندگی ہم جائز ہیں، سمجھے تبرک بوتا انچو کہ صحابیاں کتا، اور آئی وفات بوگا چہ رند، سمجھے انچو کہ ام سلمہ ءَ چہ ثابت ہیں کہ رسول صلی اللہ علیہ وسلم سمجھے وقتی کہ بیمار بو، رسول صلی اللہ علیہ وسلم پاکیں مود یک چیئے توکا ایر اتاں، کسانیں یک فضہ ءِ، سمجھے ہمے ہیران نمونے گلاس ءِ، آئی توکا ایر اتاں، وقتی کہ بیمار بو، ات تو آئی چونکو تو ہمشانی توکا مان کو آپ و پدا آپ بر ریتکا ہما بیمار سرا چونکہ ثابت ہے۔ لہذا رسول اکرم صلی اللہ علیہ وسلم ہما کہ ثابت ہیں آثارا آ کہ موجود ہیں، آئین سرا کہ تبرک کتکا، سمجھے، و اللہ رسول صلی اللہ علیہ وسلم زندگی تبرک اش کتا، اور آئی اچ رند بلا نو اے دورا زانگ نہ کہ کئی کرنا، پرچہ کہ لہتے ترکی گوشن مئے کرا، لہتے گوشن مئے کرا، آ زانگ نہ بلا وقت تاں کہ زانگ بوتگ صحابہ دورا، آہاں چاہی استفادہ کتا و تبرک حاصل کتا، لیکن آئی اچ رند اے دگرانی کسی واسطہ سب آثارانی سرا تبرک جائز نہیں۔ تو لہذا دمے ہمیں دوئیں طریقہ، یک دمے کہ قرآن مجید آیت ءِ سرا وانگ بوا، سورہ فاتحہ وانگ بی، سمجھے، انچو کہ یک نام شافی ہیں، اللہ تبارک و تعالی چاہی برکت شفا دا۔ کہ آئی ءَ بوانے کہ سئیں قلاں بوانے و آپ سرا دم بکنے اور آپ مریض بوا یا کہ آپ سرا بریچی، اے وڑا جائز ایں، لیکن مردم جند سرا تبرک حاصل کنگ جائز نہ ایں، استشفاء چہ آئی گرگ جائز نہ ایں۔ واللہ اعلم بالصواب۔ اور اے بابت شیخ ابن باز رحمۃ اللہ تعالی ہم جست کنگ بوتا تو آ گوشی کہ اے وڑیں مسئلے نہ، انچو کہ آ گوشی کہ ہما بیمار، سمجھے کہ آ بیمار ایں، سمجھے کنر ہپت تاک بچوپے و آئی سرا ہمے آیاتاں دم بکنے، سورہ فاتحہ یا اور سئیں قلاں اور چاہی ءَ سے چکراں آپاں بوار و پدا ہرچی کہ بچیاں وتی جانا بریچی، اے وڑا جائز ایں، پرچہ ہچ وڑیں مسئلے نہ ایں۔ تو اہل علم ءَ شی اجازت داتا۔